suis trop charismatique, yeah. Tu kiffes mes chimiques. Il m'a dit baby. J'espère que vous allez bien. Aujourd'hui dans une nouvelle vidéo, comme le maquillage. Alors ça fait longtemps que j'ai une vidéo de beauté, donc j'ai décidé de la faire aujourd'hui. Alors pour cette vidéo, je voulais la diviser en deux parties. La première partie, حبيت نهضرلكم على les produits اللي ما عجبونيش اللي ما نعاودش نشريهم, et la deuxième partie les produits اللي عجبوني بزاف et إذا خلصوا لي نحب نعاود نشري كيما هما. Alors, on va commencer avec la première partie. Bon, avant de commencer la première partie, حبيت نقول لكم بلي جبت لكم كاع واش تحقوا dans un maquillage. Alors جبت لكم من fond de teint حتى le rouge à lèvres. كاين bronzer, blush, la poudre, l'highlighter, le fard à paupières, le mascara, etc. Donc voilà, j'espère que la vidéo حتفيدكم, تعطيكم des idées sur des produits, et je vais être très transparente avec vous sur les produits. إذا ماشي مليح ماشي مليح, وإذا مليح مليح. Alors pour commencer, حبيت نهضر لكم على les crèmes. Alors هما les crèmes ديالي اللي j'utilise souvent. Alors نبدا بهاد la crème hydratante. Je pense que هضرت لكم عليها dans une vidéo précédente. هاد la crème hydratante le petit marseillais. هادي راهي قريب تخلص لي, وقريب ما تخلص لي راني شريت وحده اخرى عندي دو منهم. هادية elle est super bien, وكل ما تخلص لي نشريها. Pour l'instant مازال ما صفتش وحده اخرى خير منها. Sinon هاد la crème hydratante le petit marseillais, j'adore. Elle est super bien. Alors, جايب beurre de karité et amande douce. بزاف هايله. كي تكون لابو تاعي ماشي مليحه ترجعها لي مليحه بزاف. هنا جبت لكم دو كريم تاع فينوس. الوغ عندي هاديه وهادي مش كيف ديجا في الباكاجينغ ça se voit que c'est pas pareil. هاديه c'est les راهي في la gauche, c'est teinté, c'est فيها une couleur. Sinon هادي c'est un écran total simple, genre protection برك. alors هادي c'est quoi la différence بيناتهم؟ هاديه تلعب دور شغل بيبي كريم, وهاديه من دير والو, يعني ديريها برك pour protéger. elle est transparente. je préfère هاديه لا تنتي باسكو هادي ما نعاودش كاع نشريها. je suis sûre بلي ما نعاودش نشري كيما هي. ديجا j'ai fait une faute. كي كنت رايحه نشري وحده كيما هادي, ديجا هادي قريب تخلص لي, كي رحت نشري وحده حبيت نشري وحده اخرى كيما هاديه. دونك انا جي با ريماركي لو باكاجينغ, دونك صبت هكذا فينوس اكرون توتال, رحت شريتها ديريكتومون وما قريتش بلي ال نيتي با تانتي. دونك غلطت, قلت معليش نسيوها لا بروميير فوا. الوغ كي سيتها ما عجبتنيش, وتخلي لابو تاعك تبان مزيته مالغري كو انا عندي لابو سيش, مي كوميم تخليها لي تبان تبرق ومزيته بزاف, اي جام با هداك لو روندو. دونك هادي جام با دو تو. سينون هاديه elle est pas mal. Tu mets une petite couvrance, une légère couvrance sur le visage. Elle est pas mal. Donc en plus, elles ne sont pas du tout chères. وكاينه هديه Vichy, شريتها من عند الفارماسيان. alors هديه c'est une bébé crème qui est super bien. Elle est un petit peu chère, تسيبوها عند les pharmaciens quand même. هذا فيها ان اس بي اف 250. انا هذه عجبتني بزاف هايله. لا فيشي ديجا لا مارك فيشي معروفه بزاف اللي يديروا دو بون برودوي سور لي كريم. الوغ هاد لو بو فيه 50 مليلتر, نوريكم كيفاش تجي بخي من الداخل. بون جو بونس كو هادوما يجوا avec genre des numéros de teinte, parce que هادية je la vois un petit peu foncée. Je pense que كاين ça dépend la couleur des peaux. وهادية je pense que كاع كيف ما كاش des numéros. شي راني درتها, donc je vais l'étaler نوريلكم après. bon بعد ما مسحتها هاي كيفاش راهي تبان. bon في le visage normalement تبان خير من la main. Mais bon, directement les fonds de teint, c'est la première étape في المكياج. bon personnellement نبدا بالفond de teint, كاين يحبوا يبداو بلي yeux, mais généralement نبداو bleu teint. alors pour la base ما عنديش une base spéciale pour le teint, donc j'utilise هادي la crème hydratante تاع le petit marseillais. donc n'importe quelle crème hydratante ديروها. اذا ما عندكمش une base خلوها un quart d'heure ولا une demi-heure قبل ما ديروها, قبل ما تبداو le maquillage. donc هكذا pour ne pas abîmer la peau avec le fond de teint. alors pour les fonds de teint كاين عندي هاد les trois. هاد les deux درت لكم déjà les vidéo, vous pouvez aller la voir. alors هدايا
Le Dermacol, c'est un fond de teint qui est très très couvrant. Alors, هدايا فرفشة وهذا لوريال وهذا Dermacol. هدايا فرفشة عنده une couvrance moyenne modulable à chaque fois تزيدو des couches كل ما يغطي لكم bien. هذا j'aime trop وهذا تاني que j'aime beaucoup بزاف هايلين. وهدايا Dermacol par contre شفت دي ريفيو عليه بزاف في الانترنت يدوروا عليه قالك comme si c'était le fond de teint le plus couvrant du monde يغطي vraiment يغطي كلش يغطي très bien par exemple زعما الوشم لو تاتواج هذا زعما داروه جون واحد داير وشم دار هاد الفون دو تان ديرماكول فوقو تغطالو دونك هادي جو سي با فرانشمون باسكو j'ai pas. Sinon, donc aussi هنايا sur ma main pour voir un petit peu la différence. هذا le tube fait 30 grammes. Je me rappelle pas du tout de la teinte parce que هو جاي في une boîte وهذيك la boîte رميتها. Donc sinon هكذا كيفاش داير. Alors je vais le tester. أنا درت شوية هنا في يدي je vais l'étaler ونوري لكم la différence. Donc ندير le côté droit. سي نقسم هاد اليد على زوج. باش نهايلك بعد ما ابليكيتو شوفوا لا ديفيرونس بين le côté gauche ou le côté droit. Donc il est très couvrant بزاف هايل او يبان شويه يبرق باسكو افون جي مي هذيك لا كريم فيشي دونك عطاتلو اون بريونس راني دايره الفلاش سي بور سا يبان بزاف بريون مي سينون j'ai déjà testé le visage et il n'est pas assez brillant هكذايا il est un petit peu mat mais sinon la couvrance تاعو بزاف هايله le prix تاعو يدير je pense que 180 تقدروا تصيبوه 160 تاعو انا شريته 180 000 تقدروا تصيبوه بلوس تقدروا تصيبوه موان من en tout cas من هاد les environs. Sinon هاد les fonds de teint كاع les trois coups de cœur je les aime tous. هدايا نديرو par exemple تكون خارجه مسقمه et tout. Sinon هدايا pour des fêtes هذا surtout pour les mariages et tout. Et voilà ça dépend كل واحد ça dépend الخرجه ولا كل واحد. Alors هنايا je vous montre هاد la petite palette واش فيها. انا دايرتها برونزر و بلوش en même temps. Donc هاد لو كوتي دايرتو برونزر و هدايا دايرتو بلوش. Donc هاديك لا مارك نيكيد. Voilà. Donc le prix تاعها هادي شريتها 40 000. Je pense que c'est voir un peu partout, elle n'est pas du tout chère et elle est très bien. Alors je vais vous montrer la texture كيفاش دايره bien de plus près. هذا دايرتو comme bronzer وهدايا comme blush. Bon يبان يبرق زياده باسكو راني دايره الفلاش اي تو. راني درتهم في لامان ديالي هامليك سي فريمون دو très belles couleurs. كاين بزاف لي كولور تقدروا تصيبوا بلو فرونسي ولا بلو كلير دونك بي انا هادو ما نديرهم. يا با دو نيميرو سبيسيال كي تكونوا تشوفوا تماك عينكم ميزان. دونك فوالا جيم بوكو. الوغ هاد لا باليت جايه من الحاجات الملاح اللي نحبهم. Pour les sourcils انا عندي هاد لو crayon Florma في le numéro 402. Il est assez foncé, il est super bien, نحبو يعجبني. Je trace به les sourcils دياولي. Donc ما عندي ما نقول عليه. C'est un crayon très normal qui est bien. Sinon si كي ما نكونش حابه زعما هكذا dans tous les jours كي ما نكونش حابه نديرهم بزاف تراسي او بزاف فرونسي باسكو هذا il est assez foncé واش ندير بان فار de fard à paupières. Par exemple j'utilise هذا ما فنديرو avec un pinceau à sourcils et j'applique يكون plus naturel عليه. بون هذا وين تفكرت بلي لا فيديو قلت لكم نقسمها على زوج نوري لكم الحاجات اللي ما يعجبونيش اونسيت الحاجات اللي يعجبوني ودوك خلطتها كامل شوي ديزولي. الوغ نسيت بلي لازم نبدا بلي ما يعجبونيش اونسيت ما عرفتش نقسمهم كاع باسكو يا با بوكو دو شوز دونك درت ديريكتومون. دونك بور لي يeux عندي هاد لو كريون نوار ما راهوش طاي بيان. هذا سي ان كريون نوار كيف من عند فلورمار il est hyper bien hyper pratique ديروه داخل عينكم ولا هكذا من الفوق il est bien il est pratique. Sinon هاد لا باليت تاع روبي روز درت لكم تانيك عليها اون فيديو هدرت لكم اون ديتاي درت لكم دي سواتش في يدي. elle est
hyper bien, hyper pratique. بزاف هايلة وماشي كاع غالية. Donc, pour les filles, اللي ما عندهمش un budget pour des palettes, هادية elle est trop trop bien. عندهم تانيك des palettes صغار, des palettes كبار. En fait, هاد la marque, j'adore تبلي. عندهم des produits هايلين بزاف. سينون نسيت ما جبت لكمش على هاد لا بودر توب فيس. دونك هادية ديروها مور الفون دو تان. دونك هادي سي اون بودر كومباكت ديروها بور ماتيفيي لو تان ديالكم. نسي نفتحها هايليك. دونك هادية الي فلاتنت 005 لا بودر انا جيم بوكو بزاف هايلة. الي ترو ترو بيان. شوفوا جايه بزاف بزاف ليس. عندك شغل ان بيبي، راه كنت مسوف ان بيبي بزاف هايله. ديروها ما ديرلكمش اون غروند كوش. elle est très très légère, elle matifie le teint ou elle fait tenir le fond de teint. هاد لا بودر بزاف هايله et je peux acheter une autre كون تخلصلي كي تخلصلي ماشي يكون باسكو سي اوفيسيال تخلص. alors voilà هايلي كيفاش دايره تاع توب فيس. je valide à 100%. Alors pour finir avec le teint, عندي هاد la petite palette d'highlighter فيها 3 couleurs. فيها le doré, le rose, rose gold هكذايا et هدايا le blanc gris voilà. Donc هاد la palette j'aime beaucoup تانيك بزاف هايلة trop pratique pas du tout cher. je pense شريتها 58,000 تقدر تسيبوها 60,000 ولا. elle est trop bien عجبتني بزاف هايلة. donc هادية c'est 01 j'espère راهي تبان لكم. 7 cool اسمها. alors نوري لكم من الداخل لي فار. alors هايليك. donc هاوليك. donc نديرهم في يدي et je vous montre de plus près. هاوليك en détail. donc هاد l'highlighter j'aime beaucoup تانيك. pour les mascaras عندي هاد les deux. alors عندي هدايا c'est aucune marque يعني شريته هكذايا من المارشي. il est super bien quand même. شريته je pense 25,000 20,000 ولا 25,000. il est très très bien. ça fait longtemps مليو عندي ومازال يدير لي très très bien. sinon هدايا تاع فلورمار il est pas mal. نوري لكم لي بوست ديالهم برك من الداخل. هاولي كيفاش يجي. j'aime beaucoup هدايا. يطلع très très bien les cils. il est bien. وهدايا vous avez remarqué normalement بلي هذا بروس ديالو بزاف رقيقه بارابور لهدايا. تحكم بيان لي سيل طلعهم سوبر بيان. هاد لو ريسيل هاد لو ماسكارا جادور. il est trop les deux mascaras ديالي نحبهم les deux et ils sont super bien. ça dépend des fois نديرهم les deux à la fois. des fois ندير هذا des fois ندير هذا. il y a pas vraiment une grande différence. alors pour هاد l'eyeliner تاع Flormar honnêtement j'aime pas du tout ما عجبنيش كاع. alors شفت لو باكاجين ديالو هكذايا بلي شباب بلي كلاس et tout mais sinon la texture ديالو جاتني بزاف مايها و اشاك فوا نديرو جون ما عندوش كاع اون توني ما يشدليش كاع لا جورني. il est pas du tout bien ما عجبنيش. pour هاد لاينر ما نزيدش نشريه كاع ما عجبنيش. وكاين دوطخ ايلاينر كيما تاع روبي روز جي ديجا تيستي بزاف هايل. جو بونس كي يكون عندي الوقت نروح نشري واحد اخر. سينو هذا ما عجبنيش ومانيش نديرو بزاف. جيم با دو تو. alors دوكا نروحو لي روج ا ليفر. هادوما سي دي كريون ا ليفر. كاين يديروهم كوم كونتور مي تالمون ملاح كو ندير دي فوا نديرهم كشغل روج ا ليفر نديرهم ديريكتومون في كاع لا بوش. دونك قبل ما نوتيليزي هاد لو جور دو كريون ندير قبلهم ان بوم ا ليفر باش يكون agréable à mettre. alors le baume à lèvres هذايا golden rose il est magnifique بزاف عجبني. le prix ديالو هذايا يدير 28,000. دونك pour les prix اللي ما ديتلكمش باسكو ما ديتلكمش كلش باسكو كاينين نسيت لي بري تاعهم ومانيش حابه نمد لكم نابورت كوا مي اللي نشوف على لي بري ديالهم نقول لكم. هذايا يدير 28,000. j'aime trop. جاي goût de framboise بزاف هايل. j'aime beaucoup. alors قلت لكم نديرو قبل ما جابليك هاد لي كريون. نبداو بهادوما لي دو. alors le premier اللي شريت فيهم هو شريت هدايا وعجبني بزاف. il est top. il a هاد لو ستيل
غير شروح بزاف هايل. مش كاع مبري باسكو ما عنديش الوقت. اي سينون هدايا جور كيز تهبط باش نشري، رحت شريت كيما هو، جور جاني كيما هو، حسبت ليه هو مي سينون غلط ماشي لو ميم. اي هذا ما عجبنيش بزاف، ما يتابليكاش كيما هدايا الي بلو كريمو على هذا جاي شويه ناشف. دونك هدايا جام با ما نعاودش نشري كيما هو، وهدايا جام بوكو اذا صبت نشري واحد اخر كيما هو. دوك نسي نديرهم لكم في لامان ديالي بور فوار لا ديفيرونس. الوغ اللي راهو من التحت هو اللي يعجبني، واللي راهو من الفوق اللي قلت لكم ما عجبنيش. لي دو لي كولور ديالهم شبان، بصح التحتاني جو بريفير سور لا بوش. هذا هو اللي عجبني بزاف. Ensuite, نوريلكم هذا le rouge, il est pas mal, franchement, il est pas mal. Donc, c'est pas le vrai, mais bon. مكتوب نيكس. انا ندير لكم بلا ديالي هذا il est pas mal. نديرو وقتاش نديرو كي جابليك هاد لو روج على ليفر نديرو كوم كونتور. هاوليك لو روج فرانشمون مسحه واحده شوفوا كيفاش دار لي. جاي بزاف كريمو، ما لازمش جوغ تقعدوا غير تعاودوا باش تبد لكم ان ريزولتا. مسحه واحده شوفوا واش دار لي. وهنا فوقو je viens d'appliquer le هدايا تاع بيوفي. هدايا il est mais waouh il est magnifique, j'adore بزاف هايل. donc j'utilise غير في le cas des événements. ولا هاولي كيفاش داير، j'aime beaucoup. دونك فوالا اللي قلت لكم واش عجبني واش ما عجبنيش. هذا ما عجبنيش، سينون هاد لي 3 كامل عجبوني. بون دوكا اون باس او روج على ليفر. قريب ما نسيتهم باسكو سا ماريف دي فوا نجبد حفايس باش نوريهم ولا باش نقولهم وننسى. الوغ عندي هدايا تاع بيوفي. هاد لو روج على ليفر il est magnifique. لي روج على ليفر بيوفي عجبوني بزاف، وعندهم اون توني في لابوش ديالكم ما يروحوش بالخف. دونك هدايا سي لا كاتيجوري ماتيسيمو باسكو عندهم زوج، عندهم لي ماتيسيمو وعندهم لي بيليسيمو. دونك انا كي رحت شريت واحد ماتيسيمو واحد بيليسيمو، وشريت هدايا لو ليبستيك كيما هكا. هدايا ما فهمت كيفاش تكسر لي، فتحت وصبتو هكذايا ضاقت لي بزاف مي بون. هدايا جام با فريمون. علاش جام با فريمون؟ باسكو شتا ما نقدرش نديرو هنا ويبان لكم ينبان كولور، مي كي تابليكيوه عنده اون كولور اسي كلير جاي غوص ابري كيما هدايا. الوغ هكذا موش يبان، بصح كي تابليكيوه يبان هذاك الغوص تاع جيم با فريمون بوكو. جو بونس با نعاود نشري واحد كيما هدايا، مي سينون هاد لو ماتيسيمو جي فريمون ايمي. هدايا كيما قلت لكم نديرو غير في الصيف، ولا غير في الصيف باسكو جاي بزاف كلير عليا. الوغ هدايا لو بيليسيمو سي لو 05 وهدايا سي لو ماتيسيمو 04. هكذا باش تدو اون ايدي كيفاش دايرين لي رجالات من الداخل. Alors, في la fin تاع لا فيديو j'espère تكون عجبتكم، j'espère surtout نكون فدتكم. mettez-moi un like un commentaire هكذا pour باش نعرف اذا عجبتكم ولا ما عجبتكمش. اكتبوا لي واش من فيديو راكم حابين تشوفوا. Et voilà, c'est tout. On se voit dans une autre vidéo, Inch'Allah. Je vous dis bye bye avec de gros bisous.